کلین اینڈ گرین پاکستان موجودہ حکومت کا خواب ہے۔ وزیر اعلیٰ عثمان بزدار کہتے ہیں درخت لگانا سنت اور صفائی نصف ایمان ہے، شجرکاری منصوبہ ضرور کامیاب ہوگا، پروگرام سے روزگار کے مواقع حاصل ہوں گے۔ 24 ارب روپے کی لاگت سے 4 سال میں 50 کروڑ درخت لگائے ہیں اور لگائے بھی جائیں گے۔ میاں والی کے لوگوں سے مسائل بھی حل کرنے کا وعدہ کر لیا۔ اے پروگرام پچھلے سال جناب وزیر اعظم صاحب نے اندا خود افتتاح فرمایا ہے، اندا مقصد کہ اساں پاکستان کو سرسبز کروں، کلین اینڈ گرین پاکستان ساری تحریک انصاف دی حکومت دا خواب ہے، درخت لاون سنت تے صفائی نصف ایمان ہے، ان دے اتے ساری حکومت کاربند ہے، انشاءاللہ اساں اپنے منصوبے دے وچ کامیاب تھیسوں۔ این سال 5,500 ایکڑ دے اتے مزید جنگلات لائے ہوئے سن، جن دے نال موسمیاتی تبدیلیاں دے وچ فرق پو سی، لوگوں کو روزگار مل سی اور جنگلی حیات کو تحفظ مل سی۔ 26 ارب روپے دے لاگت نال انشاءاللہ 4 سالاں دے وچ 50 کروڑ درخت لائے ہوئے سن، انشاءاللہ تو اتوں کنے گلہ نہ مل سی اور تارے جتنے مسائل ہیں انشاءاللہ میرے دل دے اتنے لکھے ہوئے ہیں۔